ھۆرمەتلىك ۋەتەنداشلار، شىڭگىل مۇھاكىمە. بۈگۈن چىسلاغ 2020-يىل 3-ئاينىڭ 23-كۈنى، ھەپتىگە دۈشەنبە. يۇقىرىدا كۆرۈپ ئۆتتۇق. ھازىر بىرىنچىسى جاڭ پىڭشىكو دېدى، ئاخىرىدا بۇ يەردە ھازىر رەئىس شى جىنپىڭنى ئېلىۋېتىشلا مەسىلىنى ھەل قىلامدۇ ياكى پارتىيە ھالاك بولامدۇ؟ سىز مۇشۇنىڭ ئۆزىگە بىر قاراپ بېقىڭ. ئۇنىڭ سۆزلىگەن سۆزى باشتىن ئاخىر ئىسپاتلاپ چىققىنىمۇ شۇ. بۇ يەردە ھازىر تۈزۈمنى ئۆزگەرتىش كېرەك بولسا، كومپارتىيەنى ئاغدۇرۇش كېرەك بولىدۇ. ئەگەر كومپارتىيەنىڭ ئىچىدىكى قايسى بىر ئادەمنى يۆتكەپ، ئىككىنچى بىر ئادەمنى ئۇنىڭ ئورنىغا چىقىرىپ قويسا، بۇنى جاڭ فېڭشىكو ئۆزىمۇ دېدى، ھەم بىز ھەم شۇنداق قارايمىزكى، بۇ يەنە ئوخشاشلا بولىدۇ. بۇ ئات يەڭگۈشلەش، يەنى بۇرۇنقى زامانلاردا پوچتا ئاتلىرى دېيىلگەندەك، ئۇ پوتەيدىن بۇ پوتەيگە چېپىپ كېلىپ، شۇ يەردە ئات ئالماشتۇرۇپ، يەنە چېپىپ، پوچتا خالتىلارنى يەتكۈزگەندەكلا بىر ئىش. بۇ كومپارتىيەنىڭ ئەزاسى ھەم رەھبەر، ئۇ كومپارتىيەنىڭ ئەزاسى ھەم رەھبەر. بۇلارنى ئالماشتۇرۇشتىن ھاسىل بولىدىغان مەقسەت نېمە؟ ھەل قىلىدىغان ئىش نېمە؟ بۈگۈن جاڭ فېڭشىكو دېگەنمۇ ئۆزى قويدى بۇ سوئالنى. لېكىن ھازىرقى ۋەزىيەتتىن ئېيتسىڭىز، بۇ قايسى ۋەزىيەت؟ مەسىلەن، تۆت كىشىلىك گۇرۇھ دەۋرىدىكى ئوردا ئۆزگىرىشى، سىياسىي ئۆزگىرىش ۋاقتىدىكى خەلقئارا ۋەزىيەت نېمە؟ بۈگۈنكى خەلقئارا ۋەزىيەت نېمە؟ ئوخشاشمايدۇ. مەسىلەن، لىن بياۋ بىلەن ماۋزېدۇڭنىڭ ئوتتۇرىسىدىكى توقۇنۇش. ئۇ ۋاقىتتا خەلقئارا سەپتە شۇنى چۈشىنىڭكى، جۇڭگوغا نىسبەتەن ھېچقانداق بىر ھەرىكەت ياكى جۇڭگو بىلەن ئالدى بەرگە مۇناسىۋەتلىرىدە ياكى دىپلوماتىك مۇناسىۋەتلىرىدە يىرىكلىشىش ياكى باشقا ھېچقانداق ئىش بولغان ئەمەس. مەسىلەن، جۇڭگو ئۆز يەككە ھالدا قىلغان ئىش. ئۇ ۋاقىتتا 73-يىلى، 72-يىلى ئەمدىلىكتە ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى ياخشىلاشنىڭ مەخپىي سۆھبىتى باشلانغان يىللار. تېخى ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن جۇڭگو دىپلوماتىك مۇناسىۋەت ئورناتقان ئەمەس. شۇڭا لىن بياۋنى قانداق بىر تەرەپ قىلىۋېتىش كومپارتىيەنىڭ ئىشى بولدى. ھازىر نۇرغۇن گەپلەر، لىن بياۋ ئايروپىلان چۈشتىمۇ، چۈشمىدىمۇ ياكى ئايروپىلان چۈشمەيلا، لىن بياۋ شۇ ۋاقىتتا چەتتىمۇ، جۇڭگونىڭ ئىچىدە بىر تەرەپ قىلىنىپ، ئۇ ئايروپىلان يالغان ئۇچقان ئايروپىلانمۇ، ھازىر خىتايلار تەھلىل قىلدىغۇ. شۇڭا ئۇ ۋەزىيەتتىكى ئوردا ئۆزگىرىشى ئىككىنچى بىر ئىش. مەسىلەن، تۆت كىشىلىك گۇرۇھ دېدى، ماۋزېدۇڭنىڭ ئادەملىرىنى ئېلىۋەتتى. ئۆزگىرىش نېمە؟ سوئال قويۇڭ، ھە، ۋەتەنداش. نېمە ئۆزگىرىش بولدى؟ ھېچقانداق ئۆزگىرىش بولغان يوق. ماۋزېدۇڭ شۇ ۋاقىت يۈرگۈزگەن سىياسەت بەلكى ئۇنىڭدىن بەتەر. دىكتاتورا، مۇستەبىتىزم، باستۇرۇش. بولۇپمۇ ئۇيغۇرلارنى باستۇرۇش. ئۇنىڭدىنمۇ ئېغىر. نېمە ئۆزگەردى؟ شۇڭا بۇ يەردە كومپارتىيە مەسىلىسى، ئۇ باشقا گەپ. بىر شەخسنى ئالماشتۇرۇش، تېگىشىۋېتىش، بۇ باشقا گەپ. ئەمدى ھازىرقى ۋەزىيەتكە كەلسىڭىز، ئۇ ۋاقىتقى ۋەزىيەتكە تۈپتىن ئوخشىمايدۇ. بۇ يەردىكى مۇناسىۋەتلەر، جۇڭگونىڭ مۇناسىۋەتلىرى خەلقئارا ۋەزىيەتكە چېتىلىپ قېلىۋاتىدۇ، ھۆرمەتلىك ۋەتەنداش. خەلقئارا مۇناسىۋەتكە باغلىق بولۇپ كېلىۋاتىدۇ، ھۆرمەتلىك ۋەتەنداش. بولۇپمۇ ئامېرىكا قوشما شتاتلىرىغا قايسى جەھەتتىن؟ مەسىلەن، سودا مەسىلىسىدىن چېتىلىپ كېلىۋاتىدۇ. ئىككىنچىسى، قايسى تەرەپتىن؟ مەسىلەن، ئاخبارات خادىملىرىنى بېيجىڭدىن قوغلاپ چىقىرىش ۋە ئامېرىكىدىن قوغلاپ چىقىرىش مەسىلىسىگە بېرىپ چېتىلىپ كېلىۋاتىدۇ. ئەمدىلىكتە ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەت ئۈچىنچى خىل مۇناسىۋەت دېمەك، ۋىرۇس زادى قەيەردىن كەلدى؟ بىز باشتا كۆرۈپ ئۆتتۇق. ئۇنىڭدا نېمە دېيىلدى، ۋەتەنداش؟ ئامېرىكا دېدى، بىرىنچى قېتىم، ئىككىنچى قېتىم، ئۈچىنچى قېتىم. ئەمدى بۈگۈن سىلەرگە تاپشۇردۇق، سىلەر كۆرۈپ تۇرۇپسىلەر. ھازىر ئامېرىكىدا بۇ ۋىرۇسنىڭ ئاپەت خاراكتېرلىك يامراپ كېلىشى ئىتالىيەدىن قالسىلا ئىككىنچى ئورۇندا. ئىككىنچى ئورۇندا. خىتاينىڭ بۇ ۋىرۇسنى ئامېرىكا تارقاتتى دېگەن سۆزى ئۆز-ئۆزىدىن بىتچىت بولدى دېگەن گەپ. تارمار بولدى دېگەن گەپ. ئامېرىكا خەلقى، ئامېرىكا ھۆكۈمىتى ئۆز خەلقىگىمۇ شۇنداق ۋىرۇس تارقىتىشى مۇمكىنمۇ؟ بۇ مۇمكىن ئەمەستە. مۇمكىن، مۇتلەقا مۇمكىن ئەمەستە، ۋەتەنداش. دېمەك، بۇ ۋىرۇس كىمنىڭ ئىكەنلىكى ھازىر پاكىت بىلەن ئىسپاتلاندى دېگەن گەپ. بۇ ۋىرۇسنى خىتاي ۋىرۇسى دېيىشنىڭ ئۆزى توغرا بولدى. ۋۇخەن ۋىرۇسى دېيىشنىڭ ئۆزىمۇ توغرا بولدى. بۇ ۋىرۇس جۇڭگودىن كەلدى دېگەن سۆزنىڭ ئۆزى توغرا بولدى. چۈنكى ھازىر ئىران، ئىتالىيە، ئۈچىنچى دۆلەت ئامېرىكا قوشما شتاتلىرىدا بۇ ۋىرۇس شىددەت بىلەن تەرەققىي قىلىۋاتىدۇ. دېمەك، خىتاينىڭ تۆھمىتى سۇغا چىلاشتى. خىتاينىڭ تۆھمىتى تۇرغان يېرىدە توختاپ قالدى. ھۆرمەتلىك ۋەتەنداش. مەن يەنە داۋاملاشتۇراي، ما باتارېيىنى تەڭشىيەلمەيمەن.